سلام كم يتصنحوا كبرات خاتاتلتي لو مستدالو حدشتن اوانا ونزينا خمتلو مدحزنا لكم قريبنا لنا نشانلنا لايكنا شير بمقار نشانلنا حدش زخونكم سابسكرايب بمقار نشانلنا بيتساب كنو كسع مودات خاتكاتاتلنا بخبري عدم قدما منستر إثيوبيا بغانكو أورومو زغروبا مدهرة قلسن مسوعاتن أورومو أبستفالالو يكبابتات إثيوبيان إرتران زد كورا مخانو حزب أورومو النوي حامتات زكايدو مرر قالت حجوون بعاو التزازيمو الليلو العلمي إتتات عامتات أبتحت الجاكوان والكملا خسرعة ترقيسو دحر مزنحو لومي حزب أورومو نتاوت إيلو دحر حجين حزب أورومو بحايلة قديدو خغز زخل عقم زلو زخون يخون حايلة خمزي اللدما باطنو تغنزيبو اتستخاير قالسن سلطان نمركال طرح زي كونس نخلو بيهراتن حزبتات الناس نموت علمة مخانو وسيغرديو ناب تاريخ تساتفو حزب أورومو خسقر كلو قدما منستر أبي أحمد تاريخ حزب أورومو أب تحجز ولو دوات كل الأوروميات رح تدرت خمزي كونه حبيرو يكواد أس تاريخ حزب أورومو كسع إيرتران بحر نقاشن كمون تقراينا محران زسفحفع مخانو تزاربو أبز حلوفو حدا شح عامتات أب أقسو من لالي ولان باصعن ماتشون حزب أورومو نحاقرو كور مسوعة خمز خفلة بمحبار يناخ إثيوبيا نزي تاريخاو علتازي بقبو خمزي تفولتان أفلتو خمزي هاوتو من تزاربو تقدمي منستر موغوتاتو بمقصال اب تاريخ إرترا زلو أسر حزب أورومو بزملكت حيالو نطبتات العلم موغيتم اب 1499 نقاطر أوروبا سراويت أورومو ناباز خمزو فرز قلت تاريخ كمزلو حبيرم اب 15 تخلت دما ابن حجي إرترا دورا استبحل نقوس بحر نقاش كمز نبرن إذا نقوس زي أورومو خمز نبرا تغيسو بتوسخي أوشت إرترا بارن تزبحل عوي ختم خمزلن إذا سمزينا أورومو سم مخانو قليتو اب إرترا زرك امباسي راز فلت زل على امبا بوانقا ساهو بريخ زل ترقوم كهلوان كلو مسكالوت امبادو يراز عمساسولو أسمات بمتأسسار جن موقولو مسكوانقا أورومو متأسسار كهلو خمز غيل حسب قريو بتوسخي بزعوا أخصم من سرعة قدان أبزل علو نتبي أب أخصم زركو حاولتات مستي أب سرعة قدا أوروما باكو توهيل زفلت ملكت سلطان تماساسال خمزة لو بمقلات أبز مداي مصنعة خقبر كمز قبعت حساسيو توسخي دحرو دكت سرعة أخصم استتك أسور منقست زاقوي مسزو أوروما متأسسار كمزة لو قدام منستر أبي موقيتو كدم لالي بلازنو وروكم أمروهن مراران زامساسولو نقستات كما منت بمتكاس اتو مرارا زولسن بقات تاني أوروما سمو خانس ميرلو أبلالي بلازركو بإمنستو غرو كم بيت جبريل زامساسولو أبيات كريستيان نساب كباب أديس أبابا أوروميا زرك بإمنستو غرا أدادي مريم أب حدا زمن بحدا عينتنا هنصا طباب زتهانوصو مخانو أرديو إذا هنصا طباب زي دما مساب دبو هاجر زركه بعل صوف عمر تمساسلنت كم زلو حبيرو مزيست أساسر كابلالي بلا رحقو أوشت تقراين أورومو إنا زبلو حزبتات كم زلوون تقيسو موداتات مدرو قدما منستر أبي أحمد تاريخ سمن حزب أورومو النوحي وان تحاوي وكان تتصنعه لما قنت حقي وصني نقرلن كم زلو حبيرو علما نازي تاريخ حقتات مزراو دما نهزتات مكففال زي كونس نتسترسع تاريخ بمللاي هاجر بحوار نمل معن حدنا تهزتات بزولة مدلدال مخان بمقلات ملأختو زازيمو إرترا بزعوا غيح بحري 10 تخلتنات توصيع إتا 10 تخلتميتاون نقد عالم زم حلالفو مسمر كيح بحري لومي كابت لمود مسمر ماخل مدرخن عالما وددرن قطوات تهدرتن كوينو أبزلو لكزي نتسطو غالب زباوين عالماوين حيلتات أبس سحبلو إرترا 10 تخلتنات تحازن نتور مرقاتي بزعوا غيح بحر فليتا أبز تهواس وان عدش كرتن تمارن زباون صوتاون سفيح كمون نسفيح متحوار زعد مسارا رحا متأتتاو لعلي زغاني خونا قداس مخانو بمقلات حسابو جمرت صحف تزقاو مكانايزد اب سلسته عن تخفيلو خرا خمزه لو بريو اتصحف وسيخو تم سلسته عن نفس في صنع قبراو ري تخسغاغرن كلو اب 10 تخلتنت تخفافيلن كري خمز خيل بمراح مرغص إرترا ابم تخفيلو خرا خمز خيل نصيرو نزت حفشاو تحازا غداي قيح بحري زنصرو 10 تخلتنت زحازه نصر مرغص إرترا زبره تصحف قدامنت حلفتن سلامن صتن وننت هاجرات مخانن بمنصار بحوراو سم معناي متحوار كيقبر زخيل نوح اوان مراتايم نمحدار زخيل قبراو مدب سرح مخانو أرديو تصحف قصيلو إذا مدب نغطاو طالقا زيباو زيرقونت بمدهساس نني حاجرات لعلاو قزات زيباو عقم زغيتو سميرلو تصحف وسيخو آب كندقايح بحري ناي سالسي أكال موادر زخون كوريدر جيركا مفكاد إذن 10 تخلتنت نصر زلاغي مرحا قدنا نمنقد زوباو رأس مركوسان عبراو مكل خالنا نوحي زخيط ومرتقطاون زمرح مخانو أرديو تصحف موداتا زن 10 تخلتنت تزحازة مدب سراح نزيتا أفافي كوريدر قايح بحري كابتن كافنتنا وعالماونا يوكلنا مأخل وددر نبنا جزار أسو زلاغ زباونا يرقات كل الزلوت كبل أملكيتو تصحف قصيلو لعلاو حلا
ሓላፍነት ብምሃብ ዓቕሚ ምህናፅን ከምኡውን ውሽጣዊ ስምምዕ ናይ ምክልኻል ማራታይን ብምግባር ንዘላቕን ነዊሕን ጸንሒ ግብራዊ ርግኣት ዘኽእል ነጥብታት ከም ዝኾነ ንፂሩ ኢራን ንሃገራት ማእኸላይ ምብራቕ ጥንቂቓ ሃገራት ማእኸላይ ምብራቕ ንፕሬዚደንት ትራምፕ ነቲ ኣብ ልዕሊአን ዝካየድ ዘሎ መጥቃዕቲ ደው ኣቢሉ ነቲ ዘሎ ዘይምርዳእ ብዘተ ንኽፈትሖ ከምኡ'ውን እንተዘይክኢለን ኢራን ነቲ ትካል ነዳዲ ጸዓትን ማይን ናይተን ሃገራት ዕላማ ወታደራዊ መጥቃዕቲ ትገብር ምዃና ጥንቂቓ ሚኒስትር ጉዳይ ወፃኢ ኢራን አባስ አራግቺ ኣብ ዝሃቦ መግለጺ ምምሕዳር ትራምፕ ኣብ ልዕሊ ሃገሩ ተወሳኺ መጥቃዕቲ ምስ ዘካይድ ኢራን ኣብ ልዕሊ እቲ ኣብቲ ዞባ ዝርከቡ ወታደራዊ ማዓስከራት ኣሜሪካ ኣገደስቲ ትሕቲ ቅርፂ ናይተን ምስ ኣሜሪካ ልዑል ቅርበት ዘለወን ሃገራት ከቢድ መጥቃዕቲ ብምፍጻም ግቡእ ምላሽ ክትህብ ምዃና ኣፍሊጡ እቲ ሚኒስተር ወሲኹ ሃገሩ ወታደራዊ ምላሽ ክትህብ ድልውቲ ምዃና ደጊሙ ብምብራህ እንተኾነ ግን እቲ ግጭት ናብ ሙሉእ እቲ ዞባ ከይስፋሕፋሕ ዓብዪ ዕንወት ከየስዕብ ብምባል ብዲፕሎማስያዊ መንገዲ መፍትሒ እቲ ዝበለጸ ኣማራፂ ምዃኑ ኣስሚሩሉ ቀጠር ኦማን ስዑድ ዓረብ ኣሜሪካ ብልዕሊ ኢራን ተካይዶ ዘላ መጥቃዕቲ ንማእኸላይ ምብራቕ ናብ ሓዊ ከየእትዎ ብምስጋእ ነቲ ተፈጢሩ ዘሎ ግጭት ብዲፕሎማስያዊ መንገዲ ንኽፈትሖ ከም ተማሕፀና ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎ ሓደ በዓል ስልጣን ሓቢሩ እቲ በዓል ስልጣን ወሲኹ ስዑድ ዓረብ ነቲ ግጭት ብዲፕሎማስያዊ መንገዲ ክፍታሕ ብተደጋጋሚ ትጠልብ እኳ እንተሃለወት ኣብ ላዕላውነታ ንዝፍጸም ዝኾነ ይኹን መጥቃዕቲ ግን ወታደራዊ ምላሽ ከም እትህበሉ ጥንቂቓ ምህላዋ ንፂሩ ኢራን ምስ ኦማን ኣብ እትገብሮ ዘላ ዝርርብ ካብተን ብመንገዲ መጻወ ሆርሙዝ ዝሓልፋ መራኽብ ካብ 5 ክሳዕ 7 ሚእታዊ ኣታዊ ክትረክብ ከም እትደሊ ተገሊጹ ሮይተርስ ንኢራንን ኦማንን ዘካይድኦ ዘለዋ ዘተምርኩስ ገይሩ ኣብ ዘርጉሕ ሓበሬታ ኢራን ካብቲ ምስ ኦማን እትገብሮ ዘላ ዝርርብ ካብቲ መጻወ ሆርሙዝ ዝሓልፋ መራኽብ ካብ 5 ክሳዕ 7 ሚእታዊ ዝበጽሕ ኣታዊ ክትረክብ ከም እትደሊ ተገሊጹ ሮይተርስ ኣብ ዘርጉሖ ጸብጻብ ኦማን እዚ ዝቐረበ ክፍሊት ክጎድል ብምጽዋዕ ናብ 300 ሚእታዊ ክኸውን ሓሳብ ከም ዘቐረበት ክግለጽ እንከሎ ኣሜሪካ ግን እቲ ምትሕልላፍ ክፍሊት ክህልዎ ከም ዘይትደሊ ኣንጺራ ንጠለብ ኢራን ምርኩስ ገይሩ ኣብ ዝተዘርግሐ ሓበሬታ እዚ ናይ 700 ሚእታዊ ክፍሊት ገና ከም ዘይጸደቐ ብምሕባር ኣብዚ ዘተ ኢራን ተቕርቦ ዘላ ጠለብ ብመንገዲ ሆርሙዝ ዝሓልፋ መራኽብ ምምሕዳር ምዃኑ ኣመልኪቶም እቶም ጸብጻባት እዚ ጠለብ ግብራዊ ምስ ዝኸውን ካብቲ ጸኒሑ ብዙሕ ፍልሊ ከም ዘየምጽእ ብምግላጽ ንኣብነት ሓንቲ ናይ 100 ሚልዮን ዋጋ ዝጸዓነት ታንከር በቲ መጻወ ክትሓልፍ እንተኾይና 7 ሚልዮን ግብሪ ክትከፍል ክትግደድ እያ ዓበይቲ ናይ ሚልዮናት ጽዕነታት ታንከራት በቲ መስመር ክሓልፋ ምስ ዝፍትና እቲ ክፍሊት ብዙሓት ሚልዮናት ክኸውን ብምዃኑ ነቲ ኩነታት ተሸጋሪ ክገብሮ ምዃኑ ኣብሪሆም ድሌት ኢራን ንመጻወ ሆርሙዝ ካብ ስትራቴጂካዊ መስመር ናብ ምንጭ ናብ ቁጠባዊ ምቕያራ እዩ ዝበሉ ተዓዘብቲ ሆርሙዝ ክንዓጽ ኢና ዝብል ቃና ተሪፉ ሆርሙዝ ክትጥቀሙ እንተደሊኹም ምሳና ክትስማዕምዑ ኣለኩም ዝብል መልእኽቲ እዩ ዘመሓላልፍ ድማ ክብሉ ገሊፆም እዚ እማመ ግብራዊ እንተኾይኑ ሃገራውያን መራኽብ ኣብ ስርርዕ መድሕንን ካሊእ ጸገም ከም ዘምጽአለን ብምብራህ እዚ ኩነታት ንዓለማዊ ንግዲ ብፍሉይ ክጸልዎ ምዃኑ የብርሁ ሃገራት ምዕራብ ዝኽፍሊት ወለንታዊ ክኸውን እየን ዝደልያ ዝበሉ ተንተንቲ እቲ ቕልውላው ንመጻወ ሆርሙዝ መን ይቆጻጸሮ ዝብል ኮይኑ ክቕጽል እዩ ይብሉ ስትራቴጂካዊ ዝምድና ሱዳን ንኤርትራን ርግኣት ዞባ ቀርኒ ኣፍሪካን ቀይሕ ባሕርን ወሳኒ ግደ ከም ዘለዎ ኣምባሳደር ሱዳን ኣብ ኤርትራ ኣምባሳደር ዑስማን ኣሕመድ ዓብደልባሪ ገሊጾም ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪካን ማእኸል ዓለማዊ ጂኦፖለቲካዊ ውድድር ኣብ ዝኾነሉ ዘሎ እዋን ርክብ ክልቲአን ሃገራት ንዞባዊ ሚዛን ንምሕላው ኣገዳሲ ምዃኑ እቶም ኣምባሳደር መግለጺኦም ኣስሚሮምሉ ኣምባሳደር ዑስማን ኣሕመድ ሱዳን ንሰሜን ኣፍሪካ ምስ ምብራቕን ምዕራብን እተረኸብ ድልድል ምዃና ብምሕባር ሱዳን ዘለዋ ሰፊሕ ናይ ሕርሻን መዓድናትን ጸጋታትን ምስቲ ኤርትራ ትውንን ስትራቴጂካዊ ኣቀማምጣን ተስፋ ዘለዎ ወደባትን ተደሚሩ ንምዕባለ እቲ ዞባ ሓድሽ ሞተር ክኸውን ከም ዝኽእል ኣርድዮም ብመንገዲ ቁጠባዊ ውህደት ፖለቲካዊ ርግኣትን ድማ ክልቲአን ሃገራት ኣብ ዞባዊ ስርዓት ወሳኒ ግደ ክጻወታ ይኽእላ የሎም ብመሰረት መግለጺ እቲ ኣምባሳደር ዝምድና ሱዳንን ኤርትራን ብሰናይ ጉርብትና ጥራሕ ዝተደረተ ዘይኮነስ ብጂኦግራፍን ሓበራዊ ጸጥታን ዝተኣሳሰረ እዩ ኣብዚ ዝሓለፉ ሕድቲ ዓመታት ዝተረኣየ ዞባዊ ምዕባለታት ድማ ንዝርክብ ናብ ስትራቴጂካዊ ደረጃ ኣሰጋጊርዎ ይርከብ ጸጥታን ርግኣትን ኤርትራ ንሃገራዊ ድሕንነት ሱዳን ወሳኒ እዩ ብምባል ኣንጻር ድማ ርግኣት ሱዳን ንኤርትራ ስትራቴጂካዊ ኣገዳስነት ኣለዎ ክብል ንሓበራዊ ጸጥታ ምትእስሳር ሃገራት ኣብሪሆም ኣብ መወዳእታ ኣምባሳደር ዑስማን ኣሕመድ ዓብደልባሪ ዝርክብ ፖለቲካዊ ምርጫ ጥራሕ ከም ዘይኮነ ገሊጾም እዘን ሃገራት ነዚ ጂኦግራፊያውን ፖለቲካውን ምትእስሳር ናብ ትካላውን ፕሮጀክታውን መርበብ እንተሰጋጊረንኦ ንርግኣት ቀይሕ ባሕሪ ጥራሕ ዘይኮነስ ንቐርኒ ኣፍሪካ ካብ መድረኽ ውድድርን ግርጭትን ኣውፅአን ናብ መድረኽ ሽርክናን ዘላቒ ምዕባለን ክሰጋገር ሞዴል ክኸውን እዩ ክብል ትጽቢቶም ሓቢሮም ክቡራት ተኸታተልትና ሎም ዝተዳለዉ ዜናታት እዚኦም መስሉ ነይሮም ኣብ ዝቕጽል ዜና ክሳዕ ንራኸብ ሰላም